هنوز مأموریتم تموم نشده. This is the punishment of our wolf leader! اینجا وضعیت قرمزه. 3, 2, 1, action! به وقت شام، فیلمی از ابراهیم حاتمی کیا. چطوری ایرانی؟